أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصول في أصول التفسير دېگەن بۇ ئۇلۇمۇل قۇرئان بارىسىدىكى دەرسىمىزنىڭكى داۋامى ۋە شۇنداقلا بۈگۈن ئاخىرى بولغان بولۇپ، يەنە مۇشۇنىڭ ئۆزىدىن قېلىپ قالغان ئەڭ ئاخىرقى قىسمىنى داۋاملاشتۇرۇشىمىز ئىنشائاللا. ئۇ بولسىمۇ قەۋائىدۇ فىل قىرائەتى دەيدۇ. قىرائەت ھەققىدىكى قائىدىلەر. بىرىنچى، بۇنىڭدا بىر نەچچە قائىدە، پىرىنسىپلار باركەن-دە، ئۈچ مەشھۇر بەزى قائىدىلەر باركەن. ئىككى قىرائەت بار ئايەتتە دەيدۇ. القراءتان في الآية إذا ظهر تعارضهما لهما حكم الآيتين وصارت بمثابة اختلاف التنوع. ئايەتتە ئىككى قىرائەت بولغان بولۇپ، بۇ ئىككىسىنىڭ بىر-بىرسىگە تىزگەرچىلىك، بىر-بىرسىگە مۇنداق زىتمۇزىت، قارىمۇقارشىلىقى شۇنداق ئاشكارا بولۇپ قالغۇدەك بولسا، قاچان ئاشكارا بولۇپ قالسا، ئىككىسىنىڭ بىراز تائارۇزى ئاشكارا بولۇپ قېلىپ قالسا، ئىككىسى ئۈچۈن ئىككى ئايەتنىڭ ھۆكمى بار. ئىككىسىگىچۇ ئىككى ئايەتنىڭكى ھۆكمى بېرىلىدۇ. ماۋۇ، ما قىرائەت بىلەن بولغاندا بۇنىڭ مەزمۇنى مۇنداقكەن، ما قىرائەت بىلەن ئوقۇغاندا بۇنىڭ مەزمۇنى مۇنداقكەن دېگەن ئوخشاش ئىككى ئايەتنىڭ ھۆكمى بولىدۇ دەيدۇ. بولىدۇ، بۇنىڭ ئۆزى بىر-بىرسىگە زىتمۇزىتلىق بولغان بولمايدۇ. تائانۇد مۇنداق شەكىلدە بولمايدۇ. بۇ ماۋۇ ما خىلكەن، ماۋۇ ماۋۇ خىلكەن دەپ، مۇنداق خىل تۈرلىشىش، نەۋئىيلىشىش ئىختىلاپنىڭ ئورنىدا بولىدۇ. ھېلىقى ھەرگىز بىر-بىرسىچۇ تاداد، مۇنداق قىلىقى، مۇنداق تائانۇد، تاناپى، مانداق تائارۇز، قارشىلىق بولمايدۇ. بۇ تائارۇز نېمە دېسە، بۇ خىل ئىختىلاپ، ئىختىلاپ تەنەۋۋۇ، ما بىر خىلكەن، ما بىر خىلكەن دەپ. خۇددى ئاق تەنلىك، قارا تەنلىك، ھەممىمىز بەرىبىر ئادەم بولغاندەك، ئادىمىيىتىمىز بىر، بىر يەرگە چىقىشالايمىز. ئورتاق. پەقەت بۇ بىر خىل، بۇ بىر خىل تۈرى، نەۋئى، بۇ بىر خىل نەۋئى. بۇنىڭغا ئوخشاش. مۇنداقچە ئېيتقاندا، ئەڭ ئازغىنە ئېيتساق. ئەمما ھەممىسى بىز قېرىندىشىمىز دېگەندەك، مەسىلەن، مۇسۇلمان قېرىندىشىمىز دېگەنگە ئوخشاش. وصارت بمثابة اختلاف التنوع. بۇ پەقەت ئۆزئارا، نېمە، بۆلەك-بۆلەك بولۇش ئىختىلاپ. بۇنىڭ ئىختىلاپ شۇنىڭ ئورنىدا بۇ. ھەر بىر-بىرسى ھەرگىز تاداد تەرىقىدىكى ئەسلا بىر يەرگە كېلەلمەيدىغان مانداقتىن ئەمەس. ئەگەر بىر ئايەتنىڭ ئۆزىدە ئىككى قىرائەت بولۇپ قېلىپ قالسا دەيدۇ. بۇنىڭ مىسالى. ومثال هذا قوله تعالى. بۇنىڭ مىسالى، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدۇر. يا بۇنىڭ ئوخشىشىدۇر ئاللا تائالانىڭ سۆزى. قايسى مۇبتىدا، قايسى خەبەر قىلساق مەيلى. ذو العرش المجيد، برفع المجيد وجره. فبالرفع يكون المجيد صفة لذو، وبالجر يكون المجيد صفة للعرش. ئەگەر بۇ مەجىدنى رەپئىسى بىلەن ئوقۇپتۇق. زۇل ئەرشىل مەجىدۇ دەپ. مەجىدنىڭ رەپئىسى بىلەن ۋە ئۇ مەجىدنىڭ جەررى بىلەنمۇ ئوقۇلۇپتۇ. زۇل ئەرشىل مەجىدى. مۇنداقمۇ ئوقۇلۇپتۇ. فبالرفع يكون. مەسىلەن، زۇل ئەرشىل مەجىدۇ ئوقۇش بىلەن بولىدۇ. بۇ مەجىد سۈپەت بولىدۇ زۇنىڭ. زۇ دېگەن ئەسمائى سىتتىنىڭ، رەپئىيلىك ھالەتتە، ۋاۋ بىلەن، نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن، جەرلىك ھالەتتە يا بىلەن ئوقۇلاتتى. قانداق؟ ئىبن مالىك، من ذاك ذو إن صحبة أبانا والفم حيث الميم منه بانا دېگەن بەيتلەردە بايان قىلغان. ئەلپىيەت ئىبن مالىكتا زۇ دېگەن قانداق بولىدۇ؟ بۇ، پىشكى ھالەتتە ۋاۋ بىلەن ئوقۇلىدۇ. نەسبلىك ھالەتتە ئېلىپ بىلەن. زا، زى دېگەندەك. مانادا بۇ ئەل مەجىدۇ دەپ پىش ئوقۇلسىچۇ، زۇنىڭكى سۈپىتى بولغان بولىدۇ. ئەگەر جەر بىلەن ئوقۇپتۇ، ئەل مەجىدى، ئۇنداق بولمىسا بۇ بولىدۇ، بۇ مەجىد ئەل ئەرشنىڭ سۈپىتى بولغان بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش دېدى. ئەگەر بۇ ئۇنداق بولغاندا، بىر ئايەتتە مانا ئىككى خىل ئوقۇلۇپ قالغان بولسا، بۇ ئىككى ئايەتنىڭ ھۆكمى بولغان بولىدۇ دەيدۇ. بۇ ئەۋۋەلقىسى، مەسىلەن، بۇنى پىش ئوقۇلسا، بۇنىڭ باشقا بىر ئايەتنىڭ ھۆكمى بار. زىر ئوقۇلسا بىر ئايەتنىڭ، ئىككى ئايەتنىڭ ھۆكمى بولغان بولىدۇ. ئەمما ئىككى ئايەتنىڭ ھۆكمى بولغانلىق بىر-بىرسىگە زىتمۇزىت بولىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ بىر خىل، بۇ بىر خىل دېگەنلىك دەيدۇ. بۇ تەنەۋۋۇ، ئىختىلاپ، تەنەۋۋۇ. ھەرگىز ئىختىلاپ تاداد قاتارىغا كىرمەيدۇ دەيدۇ. بۇنىڭغا بىنائەن بۇ ئىككى قىرائەت، بۇنىڭ ئۈچۈن ئىككى ئايەتنىڭ ھۆكمى بار. وهذه القاعدة تأتي في النوع الثالث الذي سبق ذكره. بۇ قائىدە كېلىدۇ، بۇ ئۈچىنچى تۈرگە كىرىدۇ-دە. كى ئۇنىڭ زىكرى يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ئۈچىنچى تۈرگە كىرىدۇ بۇ قائىدە. اختلاف اللفظ والمعنى مع امتناع اجتماعهما في شيء واحد دەپ ئىختىلاپۇل لەفز ئۈچىنچىسى ئۆتۈپ كەتكەن. شۇنىڭ قائىدىسى شۇ يەرگە كىرىدۇ بۇ. شۇنىڭ قاتارىدىن بولۇشى كېرەك بۇ دەيدۇ. ئىككىنچىسى، بۇ قىرائەتتىكى قائىدىلەرنىڭ ئىككىنچىسى مەسىلە، القراءات إذا لم يظهر تعارضهما وعادت إلى ذات واحدة فهي زيادة في الحكم لهذه الذات بمعنى هذه القراءة. ئىككىنچىسى بىر قىرائەتكى، ئۇنىڭ تائارۇزلۇق يوقكەن. بىر-بىرسىگە قارىمۇ-قارشى ئەمەسكەن مەنىسى. ئەينەنكەن. ئانداق ئوقۇسىمۇ، مۇنداق ئوقۇسىمۇ. بۇ بىر نەرسە قايتىدىكەن. قانداقلا ئىككى خىل قىرائەت ئوقۇسا، مەنىسى بىر، بىر نەرسە قايتىدىكەن. بۇ ھۆكۈمگە بولغان بىر ئارتۇقچىلىق. بىر نەرسىنىڭ ئەسلىگە يەنە ئازراق بىر ئالاھىدىلىك، بىر نەرسە قوشقانلىق بولىدۇ. ھۆكۈمگە، مۇشۇ زاتنىڭ ھۆكمىگە بولغان بىر ئارتۇقراق بىر نەرسىنى قوشقانلىق. مۇشۇ قىرائەتنىڭ مەنىسىنىڭ سەۋەبى بىلەن. ئۇنىڭ ئۆزى ھېلىقى، ئۇنىڭكى نېمىسىگە، ئۇنىڭ قايتىدىغان مەزمۇنى ئىككى نەرسىگە، ئىككى زاتقا ئەمەس. بۇ ئۇنىڭدا يەنە بىر نەرسە قايتقان بولىدۇ، دەيدۇ. مەسىلەن، ومثال هذه قوله تعالى. بۇنىڭغا ئوخشاشتۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، وجدها تغرب في عين حمئة. بۇ تاپتى كىم؟ ئۇ ئىسكەندەر زۇلقەرنەينما؟ ئۇ بىر نېمىنى تاپتىكى، ئۇ كۈننى. ئولتۇردى بۇ كۈن، بىر قاپقارا بىر لاينىڭ ئىچىدە ئولتۇردى. قاپقارا لاي. ياكى نېمە؟ في عين حمئة. قاپقارا بىر بۇلاقنىڭ ئىچىدە. شۇنداق كۈن قاراپ باقسا بىر قاپقارا بىر پاتقاق لاينىڭ ئىچىدە ئولتۇرۇپ كەتكەندەكلا. مۇشۇنداق ئەھۋالنى بايقىدى دەيدۇ. ياكى ئىسسىق شۇنداق بىر بۇلاقنىڭ ئىچىگە ئولتۇرغاندەك، بۇلاقنىڭ ئىچىگە كىرىپ كەتكەندەك بايقىدى بۇ كۈننىڭكى ئولتۇرۇشىنى دېمەك. والله أعلم. قرئت حمئة وحامية. في عين حمئة دېگىنى حمئة دەپمۇ ئوقۇلدى ۋە ھامىيە دەپمۇ ئوقۇلدى. فمن قرأ حامية فهي بمعنى حارة. وجدها تغرب في عين حامئة بولۇپ قېلىپ، حامية بولسا ناھايىتى ئىسسىق، قايناق بىر بۇلاقنىڭ ئىچىدە ئولتۇرغانلىقىنى بايقىدى بۇ كۈننىڭ ئىسكەندەر زۇلقەرنەين دېگەن بولدى دەيدۇ. ومن قرأ حمئة فهي من الحمأ. بۇ ئادەم ئەمدى حمئة دەپ ئوقۇغان بولسا، بۇ ھەمەدىن مۇشتەق. ھەمە دېگەن نېمە بولسا، الطين المنتن المتغير اللون. بۇنىڭ رەڭگى ئۆزگىرىپ كەتكەن ناھايىتى سېسىق بىر لاي. مۇنداق قاپقارا ئېچىپ كەتكەن بىر لاينىڭ ئىچىدە بۇ كۈننىڭ ئولتۇرۇۋاتقانلىقىنى مۇشۇنداق بايقىدى ئىسكەندەر زۇلقەرنەين دەيدۇ، كۈن پېتىشقا سەپەر قىلىشىدا. قال ابن زنجلة: وهذا القول، أي اختيار حمئة، لا ينفي قول من قرأها حامية. ئىبن زەنجەلە دېگەن ئادەم دەپتۇ-دە، بۇ خىل ئوقۇش، بۇ قول، يەنى ھەمىئەتىن دەپ ئوقۇش، في عين حمئة دېيىشى، ھەرگىز ھامىيەتىن دەپ ئوقۇشنىڭ، بۇ ئوقۇغان قولنىڭ، بۇنى يوق قىلىۋاتمايدۇ دەيدۇ. بۇنىڭ بىلەن بىر يەرگە جەملىشەلەيدۇ دېمەكچى. چۈنكى ئىككىسى قانداق بولسا بولسۇن، زاتى ۋاھىدقا قايتقاندىن كېيىن. إذ كان جائزا أن تكون العين التي تغرب الشمس فيها حارة، وقد تكون حارة وذات حمأة وطينة سوداء، فتكون موصوفة بالحرارة وهي ذات حمأة. چۈنكى دۇرۇستا، چۈنكى بولغان بىر بۇلاق، ئاشۇ كۈن ئولتۇرماقچى بولغان بۇلاق، كى ئولتۇرىدۇ كۈن ئاشۇ بۇلاقتا ئىسسىق بولۇشى، سۈيى ئىسسىق بولۇشى مۇمكىن، ئۇمۇ دۇرۇس. ۋە بەزى بولۇپ قالىدۇ، ئىسسىق بولغاي، قاپقارا پاتقاق، ناھايىتى سېسىق ئېچىپ كەتكەن مۇنداق لاي بولۇش. ھەم ئىسسىقكەن ئۇ بۇلاق، ھەم ئۇنىڭ سۈيى، ئۇنىڭ نېمىسى، ئىچىچۇ لاي پاتقاقكەن، قاپقارا پاتقاق، ناھايىتى رەڭگى-رويىمۇ ئۆزگىرىپ كەتكەن، ئۇنىڭ پۇرىقىمۇ شۇنداق سەت ئېچىپ كەتكەن، مۇشۇنداق بىر نېمىكەن، لاي پاتقاقكەن، ئۇنداق بولسا ئۇمۇ دۇرۇس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەين سۈپەتلەنگەن بولىدۇ، ھارارەت بىلەن سۈپەتلەنگەن بولىدۇ. وهي ذات حمأة. ھەم قىزىق، ھەمچۇ ئۇ نېمە، قارا لاي پاتقاق دېگەن بولدى. ھەر ئىككىلىسى بۇ يەردە ھەرگىز بىر-بىرسىگە زىت كېلىپ قالمايدۇ دەيدۇ. بۇ يەنە بىر نەرسە قايتقان بولىدۇ، بۇ ھۆكۈمدىكى بىر زىيادەتنى ئۇقتۇرىدۇ، ئۇنىڭدىن باشقا ئەمەس دەيدۇ. وهذه القاعدة تأتي في النوع الثاني الذي سبق ذكره. بۇ ئەمدى بىر ئىككى، ئۇنىڭ باياناتى يۇقىرىدا كەتكەن ئىككىنچى قائىدىغا مۇشۇنىڭغا كىرىپ كېتىش كېرەك. اختلاف اللفظ والمعنى مع جواز اجتماعهما في شيء واحد دەپ ئۆتكەن ئىككىنچىسى. مەسىلەن، لەپز ۋە مەنا ئوخشاشمايدۇ. ئەنە، ئانىڭدا ھەمىيە. يەنە بىر قاراتچۇ، ھامىيە. ھەمىيە بولسا قىزىق، ھامىيە بولسا لاي پاتقاق، قاپقارا، رەڭ ئۆزگىرىپ كەتكەن. لەپزىمۇ ئوخشاشمايدۇ، مەنىمۇ ئوخشاشمايدۇ. ئەمما ئىككىلىسىچۇ بىر شەيدىكى ئاش قاپقارا زادى ھەم سۈيىمۇ ئىسسىق، ھەم ھېلىقى ئېچىپ كەتكەن شۇنداق بىر لايدا، مۇشۇ لاي بىر كۆلچەك نېمىگە، بۇلاقنىڭ ئۆزىدە كۈننىڭ ئولتۇرۇۋاتقانلىقىنى بايقايدۇ. ئۇ لاي ھەم سۈيى، ئۇ كۆل، بۇ نېمە؟ ئۇ بۇلاق سۈيى ھەم ئىسسىق بولغاي، ھەم ئىسسىق بولغاي، ھەم ئۇ قارا پاتقاق لاي بولغاي. ئىككىلىسى دۇرۇس. مانا بىر نەرسىگە قانداق قىلىدۇ؟ ئىككىسىنىڭكى بىر نەرسىنىڭ ئۆزىدە توپلىشىش دۇرۇس، گەرچە لەپزى ۋە مەنىسى مۇختەلىپ بولغان بولسىمۇ. بۇ ئىككىنچى شۇرتى، يۇقىرىدىكى ئىككىنچى قائىدە. بۇ قائىدە كېلىدۇ، بۇ قائىدە، ئۇنىڭ باياناتى يۇقىرىدا كەتكەن ئىككىنچى تۈرگە كىرىپ كېتىدۇ بۇ دەيدۇ. القراءات يبين بعضها بعضا. قىرائەتنىڭ بەزىسى بەزىسىنى بايان قىلغان شۇنداق ئىشمۇ بار. مثاله قوله تعالى: لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما عقدتم الأيمان. ئۇنىڭ مىسالىدۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى دەيدۇ. ئاللا سىلەرنى بوش قەسىمىڭلارغا قارىتا سىلەرنى تۇتۇۋاتمايدۇ. لەغۋى قەسىمىڭلارنى ئېتىبارغا ئالمايدۇ. لېكىن سىلەرچۇ ھەقىقىي قەسىمىڭلارنى شۇنى مەقسەت قىلىپ، ئالاھىدە نىيەت قىلىپ قىلغان بولساڭلار، ئۇنىڭ بىلەن سىلىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى تۇتىدۇ ياكى ئۇنىڭكى ھېسابقا ئالىدۇ. بولمايدۇ، ئۇنى ھېسابقا ئالمايدۇ دەيدۇ. قرأ حمزة والكسائي وشعبة وعاصم عقدتم بالتخفيف بلا ألف. ئوقۇدى ھەمزە، كىسائى، شۇبە، ئاسىم ئەقەتتۇم دەپ تەخپىپ بىلەن. بىلا ئەلىپ. ھېچقانداق ئاقەتتۇم دېمەستىن، ئەقەتتۇم دەپلا، ھەم ئەقەتتۇممۇ دېمەي، تەخپىپ بىلەن دېگەنلىكىمىز دائاپ، مۇدائاپتىن يەڭگىل قىپلا، ئەقەتتۇم دېمەستىن. ئەلىپسىز دېگەنلىكىمىز، يەنىچۇ، تەخپىپتىن دېگەنلىكىمىز، تەشدىدتىن خالىيكى، ئەقەتتۇم ئەمەس، ئەقەتتۇم. بىلا ئەلىپ دېگەن ئاقەتتۇم ئەمەس، ئەقەتتۇم دېمەكچى، مۇشۇنداق دەيدۇ. ۋە ئوقۇدى، ۋە قەرەئە ئىبن زەكۋان ئەن ئامىرىن ئاقەتتۇم دەپ، ئەلىپ بىلەن. بىۋەزنى پائىل ۋەزنىدە ئاقەتتۇم. ۋە قەرەئەل باقۇن ئەقەتتۇم بىتتەشدىدى مىن غەيرى ئەلىپىن. ۋە ئوقۇدى كېيىنكىلەر تەشدىد بىلەن ئوقۇدى. يۇقىرى تەخپىپ بىلەن ئەلىپسىز ئوقۇغان بولسا، مانىڭچۇ كېيىنكىلەر ئەقەتتۇم دەپ تەشدىد بىلەن ئوقۇدى، ئەمما ئەلىپنى كەلتۈرمىدى. والتضعيف والمفاعلة معناها مجرد الفعل بدليل قراءة عقدتم بلا ألف ولا تضعيف والقراءات يبين بعضها بعضا. ئەمما بۇ يەردە مۇدائاپ قىلىنسۇنكى ۋە تەزئىپ، ئەقەتتۇم دەپ مانا دېيىلسۇن. ۋە مۇپائەلەت، ئاقەتتۇم مۇنداق بولسۇن. ئۇنىڭ مەنىسى بەرىبىر نېمە؟ پېئىلنىڭكى نېمىسى؟ مۇجەررەد پېئىل ئۇ. ئەقەتتۇم دېگەن قىرائەتنىڭ دەلىلى. ئەلىپسىز كەلدى مانا، ئەقەتتۇم دەپ. ۋە تەزئىپسىز، ئىككى ھەرپنى ھېلىقى بىر جىنستىن قىلماستىن، ھەم ئەلىپنى زىيادە قىلماستىن، ئاقەتتۇم ۋە ئەقەتتۇم دېمەستىن، ئەقەتتۇم دەپ كەلدى. بۇنىڭغا قارىغاندا، بۇ مەيلى تەزئىپ بولسۇن، مۇپائەلە بولسۇن، ئۇنىڭ مەنىسى پەقەت پېئىلكەن دېگەننى ئۇقتۇردى دەيدۇ. قىرائەت ئۇنىڭ بەزىسى بەزىسىنى بايان قىلىپ بېرىدۇ. وأخيرا لا يخفى عليك أيها القارئ ما بين هذه القواعد من التداخل، وإنما فصلتها قصدا للتنويع، وإن كانت هي وما قبلها من باب واحد كذلك. ئاخىرىدا دەيدىغىنىم، ئەي قارى خانىم، سىزگە بۇ قائىدىلەر ئارا بىر-بىرسى كىرىشىپ كەتكەن نەرسە ئېنىق، مەخپىي ئەمەس. ھەممەيلەنگە ئېنىق بۇ. ۋە چوقۇم مەن بۇنى ھېلىقى بىر پارچە-پارچە مۇنداق قىلىش مەقسەتتە بۇنى بۆلۈپ قويدۇم. ئەمما بىر-بىرسىگە قارىمۇ-قارشىلاشتۇرۇش، بىر-بىرسىگە زىتلاشتۇرۇش بۇ مەقسەتتە ئەمەس، پارچە-پارچە، بۆلەك-بۆلەك بولسۇن دەپ مۇشۇنى مەقسەت قىلىپ، مۇنداق پەسىل قىلىپ قويدۇم. گەرچە ئۇ ۋە ئۇنىڭدىن ھەممىسى ۋە ئۇنىڭدىن ئىلگەركىسى ھەممىسى شۇنىڭ ئۈچۈن بىر بابتىن بولغان بولسىمۇ، پارچە-پارچە قىلىپ قويدۇم. پەقەت تەنۋىنى مەقسەت قىلىپ دەيدۇ. ولعله بعد هذا النقل يتبين لك أن القراءات تثري التفسير وتزيده بالمعاني المختلفة التي قد تدل عليه قراءة واحدة. ئۈمىدكى، بۇ، مۇشۇ نەقلى، مۇشۇ ئەھۋاللارنى ھەم نەقىل قىلىپ ئەكەلگەندىن كېيىن، روشەن بولسا كېرەك، ساڭا چوقۇم قىرائەتلەر تەپسىرنى باي، مول قىلىۋالىدىغانلىقى، باي قىلىۋالىدىغانلىقى، بۇ، ئېنىق بولسا كېرەك بۇ. ۋە بۇنىڭغىچۇ بىر قىرائەت ئۇقتۇرمايدىغان، ئوخشاشمىغان مەنالارنى، زىيادە قىلىپ بەرسە كېرەك. وإليك بعض الأمثلة التي تبين لك لطف هذا الباب وزينته من بعض كتب توجيه القراءات. بەزى مىساللارنى رام قىلغىن، ئۆزۈڭگە لازىم تۇتقىن دەيدۇ. كى بايان قىلىپ بېرىدۇ مۇشۇ مىساللار ساڭا مۇشۇ بابنىڭ ناھايىتى نازۇك، بابنىڭ ناھايىتى گۈزەللىكىنى روشەن قىلىپ بېرىدۇ. مۇشۇ قىرائەتنىڭ تەۋجىھاتلىرى ھەققىدىكى كىتابلارنىڭ بەزىسىنىچۇ مۇشۇ بابنىڭ ناھايىتى نازۇك ۋە ئۇنىڭ گۈزەل ئىكەنلىكىنى بايان قىلىپ بېرىدىغان بەزى مىساللارنى لازىم تۇتۇڭ دەيدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى نرفع درجات من نشاء. قرئ درجات بالتنوين ودرجات بالكسر على الإضافة. ئاللا تائالانىڭ سۆزىكى، كۆتۈرىمىز بىز دەرىجىلەرنى. بىر كىشى، بىر قانچە دەرىجە كۆتۈرىمىز. نرفع درجات، كۆتۈرىمىز بىز بىر قانچە دەرىجىگە. بىر كىشىنىڭكى خالايمىز بىز. خالىغان كىشىنىڭ ئۆزىنى بىر قانچە دەرىجىگە كۆتۈرىمىز دېدى. قرئ درجات تەنۋىن بىلەن. ودرجات، درجات دەپمۇ ئوقۇلۇپتۇ. كۆتۈرىمىز بىز بىر كىشىنىڭ دەرىجىلىرىنى دەپ ئەمەلدە. درجات دەپ كەسىر بىلەن ئىزاپەت قىلىپ. درجات مۇزاپ، من مۇزاپ ئىلەيھ، مۇنداق دەيدۇ. فمن قرأ درجات من نشاء. كىمكى درجات من نشاء دەپ ئوقۇغان ئادەم، بۇنىڭدا ئۈچۈن مەرفۇ، هم أصحاب الدرجات. ئۇ مەرفۇ، يەنى بىز كۆتۈرۈلگەن شەخس. بىز كۆتۈرىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئاللا كۆتۈرىمىز دېگەندىن كېيىن كۆتۈرۈلگۈچى بولغان نەرسە نېمە دېسە، ئۇ ئاي دەرىجە ئىگىلىرى، ئاي مەنسەپ ئىگىلىرى دېگەن بولدى دەيدۇ، ئەگەر دەرەجاتىن دەپ ئوقۇلسا. ھە، كۆتۈرىمىز بىز دەرىجىلەرگە، خالىغان ئادەمنى كۆتۈرىمىز دېگەن بولدى دەيدۇ. ۋە بىر كىشىگە ئوقۇدى، مەسىلەن، دەرەجاتى دەپ، نەرپەئۇ دەرەجاتى مەن نەشا دەپ. ئۇ ۋاقىتتا مەرپۇ، ئۇ دەرىجىنىڭ ئىگىلىرى بولماي، دەرىجىنىڭ ئۆزى بولىدۇ دەيدۇ. كۆتۈرىمىز بىز، بىر كىشىنىڭ دەرىجىسىنى كۆتۈرىمىز. ئۇ كىشىنىڭ ئۆزىنى كۆتەرمەيمىز، ئۇنىڭ دەرىجىسىنى كۆتۈرىمىز. دەرىجىسى كۆتۈرۈلگەندىن كېيىن دىندىن زادى ئۇ كىشىمۇ كۆتۈرۈلىدۇ زاتەن. دەرەجات، نەرپەئۇ دەرەجاتىن مەن نەشا بولغاندا، بىر قانچە دەرىجىلەرگە خالىغان ئادەمنى كۆتۈرىمىز دېگەن بولدى. ئۇ ۋاقىتتا ئۇ مەرپۇ كىم؟ ئاشۇ ماقام مەنسەپتە، ئاشۇ يۈكسەك ئورۇندا ئولتۇرغان ئەشخاس، ئەسھاب، مۇشۇ مەقسەت. دەرەجاتىن بولغاندا. ئەگەر نەرپەئۇ دەرەجاتى مەن نەشا بولغاندا، بىر كىشىنىڭ دەرىجىسىنى كۆتۈرىمىزكى، ئۇ ئادەمنى كۆتەرمەيمىز. ئۇ ئادەمنىڭ ئاي ماقام، مەنسەپ، قولتۇق، ئورۇندۇقىنى كۆتۈرىمىز. ئۇنى كۆتەرگەندىن كېيىن ئۇ ئادەم تەبىئىي ئەگىشىپ كۆتۈرۈلىدۇ دېمەكچىدە ئەمدى. بەرىبىر مانا. مۇشۇنىڭغا ئوخشاش. ومن قرأ درجات فالمرفوع هي الدرجات. پەرق مۇشۇ دەيدۇ. مۇنداق ئالاھىدىچۇ بىر خىل نېمىنى، لاتاپەت، بىر خىل زىننەتنى، بۇ كۆرسەتسە كېرەك بۇ. بۇنىڭدىكى ئوخشاشماسلىق دەيدۇ. قىرائەتنىڭكى تەۋجىھاتلىرىدىكى، ئوخشاشماسلىق ئالاھىدە بۇ بابتىچۇ بىر خىل لاتاپەت، زىننەتنى بېرىدۇ، ئۇقتۇرىدۇ دەيدۇ. قال مكي فالقراءتان متقاربتان. مەككى دېدى، بۇ ئىككى قىرائەت، دەرەجاتى مەن نەشا، دەرەجاتىن مەن نەشا، ئىككى بىر-بىرىگە يېقىن. لأن من رفعت درجاته فقد رفع. بىر ئادەمنىڭ دەرىجىسى كۆتۈرۈلدى دېگەن گەپنىڭ ئۆزى چوقۇم ئۇ ئادەممۇ كۆتۈرۈلدى دېگەن گەپ دەيدۇ. بىر ئادەمنى، مەسىلەن، بىر ئورۇندۇقتا يوقىغان ساپادا ئولتۇرغۇزۇپ قويۇپ، ساپانى كۆتەردى، قولتۇقنى ھېلىقى. كۆتەر دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنى بىللە كۆتەر دېگەن گەپ زادى دەيدۇ. ومن رفع فقد رفعت درجاته. ۋە بىر كىشى كۆتۈرۈلگەن بولسا، بىر ئادەمنىڭ ئۆزى كۆتۈرۈلگەن بولسا، ئۇنىڭ دەرىجىسىمۇ كۆتۈرۈلدى دېگەن گەپ. دەيدۇ. ئۇ ئادەمنى كۆتەردۇق دەپ ھەرگىز كۆتۈرۈپ ئېلىپ قويۇپ، يەنى شۇ قولتۇقتەك، ساپادەك بۇ يەردە ئولتۇرغۇزماي، يەردە ئولتۇرغۇزۇپ قويسا، ئۇ ئۇنى كۆتەرگەنلىك بولمايدۇ. دېمەك، ئىككىسىنىڭ مەنىسى بىر-بىرسىگە يېقىن دېمەكچى دەيدۇ. فالقراءتان متقاربتان، لأن من رفعت درجاته فقد رفع، ومن رفع فقد رفعت درجاته. وفي قوله تعالى: وانظر إلى ضم كيفا ننشزها. قرأ نافع وابن كثير وأبو عمرو ويعقوب ننشرها بالراء. را بىلەن ئوقۇپتۇ-دە، مۇنداق. وقرأ الباقون ننشزها بالزاء. ۋە كېيىنكىلەر زا بىلەن ئوقۇدى. بۇ ناپى، ئىبن كەسىر، ئەبۇ ئەمر، يەقۇب، بۇلار را بىلەن ئوقۇدىكى، وانظر إلى العظام كيف ننشرها. قاراپ باققىن، ئېشەكنىڭ سۆڭىكىگە، زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىگىمۇ، ھېلىقى ئىچىگە، مەسىلەن، وانظر إلى العظام كيف نكسوها ثم لم يتسنه وانظر إلى الحمار، كيف دېگەندەك بىر ئايەت بار، كيف نكسوها لحما دېگەندەك بىر ئايەتلەر بار. ئاللا، ئىسمىنى كەلتۈرۈپ قېلىپ قالدى. مۇشۇ ئەھۋال ئەمدى بۇنىڭدىن. ۋە بەزى ئوقۇپتۇ، مەسىلەن، بۇ تۆتىيلەنمۇ، ناپى، ئىبن كەسىر، ئەبۇ ئەمر، يەقۇب، ننشرها دەپ را بىلەن. كېيىنكىلەر كيف، وانظر إلى العظام كيف ننشزها دەپ را بىلەن ئوقۇپتۇ. قال أبو منصور من قرأ ننشزها بالزاء. ئەبۇ مەنسۇر دەپتۇ، ننشزها دەپ زا بىلەن ئوقۇغان ئادەم، ئۇ نېمىنى مەقسەت قىلسا، ئۇنىڭكى زا بىلەن ئوقۇسا مەنىسى، نجعلها بعد بلاها وهمودها ناشزة. بىز قىلىمىز ئۇنىچۇ، ئۇ چۈرۈپ كەتكەندىن كېيىن، ئۇ يوقىلىپ كەتكەندىن كېيىن، ناشزة، قايتا بىز ئۇنى كۆتۈرىمىز دېگەن بولدى. قايتا ئۇنى دەسسىتىپ، ئۇ نېمىنى، قايتا ئۆرە قوپقۇزىمىز. زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭ ئېشىكىنى دېمەكچىما بۇ يەردە؟ دېگەن بولدى دەيدۇ. أي تنشز بعضها إلى بعض. قوپىدۇ ئۇنىڭ بەزىسى، بەزىسى قوپىدۇ. شۇنداق كالاملار. 100 يىل گەرچە ئۆتۈپ كەتكەن بولسىمۇ. أي ترتفع دېگەن بولدى دەيدۇ. بۇ مأخوذة، بۇ تنشز دېگەنچۇ، ننشزها بولسا بۇ نەشزدىن مەخۇز. نەشز دېگەن ما ارتفع من الأرض، زېمىندىن ئازراق كۆتۈرۈلگەننى دەيدۇ، نەشەزە دەيدۇ، دەيمىز. وانظر إلى العظام كيف ننشزها بولسا مۇنداق. ومن قرأ ننشرها، را بىلەن بولسا ئۇنىڭ مەنىسى نحييها. ئۇنى بىر تىرىلدۈرىمىز دېگەن بولدى، دەيدۇ. يقال أنشر الله الموتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆلۈكلەرنى تىرىلدۈردى، نەشر قىلدى. نەشر دېگەن أي أحياهم. فنشروا، ئاللا ئۇلارنى تىرىلدۈردى، ئۇلارچۇ فنشروا أي حيوا. حيا، حيا، حيوا. ئۇلار تىرىلدى، تارالدى. ياكى تىرىلدى دېگەندەك، ياشىدى دېگەندەك مۇنداق مەنىدە دەيدۇ. وفي قوله تعالى بل عجبت ويسخرون. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بل عجبت ويسخرون دېگەن سۆزىدە قرئ بل عجبت بالضم. يا مۇتەكەللىمنىڭ، نۇن مۇتەكەللىم بىلەن، ئۆزرەن، تاي مۇتەكەللىمنىڭ دام بىلەن بل عجبت دەپ مۇنداق ئوقۇپتۇ. بۇنىڭ ھۆججىتى أنه من إخبار الله عن نفسه. بەلكى مەن ئەجەبلەندىم. مەن بۇ بل عجبت ويسخرون. ئۇلار مۇنداق كۆزگە ئىلماي، ئاغزى كەلگىنىنى جۆيلۈپ مەسخىرە قىلىشىۋاتىدۇ. ئەمما مەن بۇلارنىڭكى بۇ ئىپادىسىدىن بەك ھەيران قالدىم دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنى خەۋەر بەرگەنلىكى عجبت بولسا، بل عجبت ويسخرون بولسا مۇنداق دەيدۇ. وقرئ بل عجبت، بەلكى ۋە ئوقۇلۇپتۇ بل عجبت دەپ، بل عجبت ويسخرون دەپ، پەتھە بىلەن. ئۇنىڭ نېمىسى، نېمە دېسە، بۇنىڭ ھۆججىتى چوقۇم بۇ قىلىندى تانىچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن قىلىندىكى، سەن ھەيران قېلىۋاتىسەن، ئۇلار مەسخىرە قىلىۋاتىدۇ، سەن ھەيران قېلىۋاتىسەن دېگەندەك دەيدۇ. خوش، مانا مۇنداق، بۇ تەۋجىھىل قىرائەت، يەنى نۇرغۇن، بۇ بابقا لاتاپەت، گۈزەللىك، بىر خىل جاماللىقنى كۆرسىتىپ بېرىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى ئاخىرى مۇشۇ بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەنگە پايدىلىق، دۇنيا ئاخىرەتتە پايدا قىلىدىغان رىيا ۋە شۆھرەتتىن ئۇزاق، مەيلى بۇنىڭغا ئوقۇتقان، ئوقۇغان، بارلىق قېرىنداشلىرىمىزغا جانابى ئاللا پايدىلىق ئىلىملار ئاتا قىلسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم طهر قلوبنا واستر عيوبنا واشف مرضانا واقض ديوننا وبيض وجوهنا وارفع درجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وأصلح ديننا ودنيانا وشتت شمل أعدائنا واحفظ أهلنا وأموالنا وبلادنا من جميع الآفات والأمراض والبلايا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم بلغ ثواب ما قرأنا ونور ما تلونا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح جميع إخواننا من الأنبياء والمرسلين. صلوات الله وسلامه عليهم أجمعين، وإلى أرواح آلهم وأولادهم وأزواجهم وأصحابهم وأتباعهم وجميع رضوان الله تعالى عليهم أجمعين. وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأقربائنا وأحبائنا وأصدقائنا وأساتذتنا وأساتذة أساتذتنا ومشايخنا ولكل من كان له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا قاضي الحاجات ويا مجيب الدعوات، استجب دعاءنا برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.